Salam, Azul Flaouen. J'espère la vidéo est prête. Voilà, donc j'ai commencé à faire les gâteaux de l'Aïd. Je voulais partager ça avec vous. Voilà, donc je vais vous montrer une sorte de gâteau. J'espère que vous avez bien sûr. Croyez-moi, بزاف économique ou بزاف بنان, rapide à faire, ما يحكموش كامل الليل. على بالي مع رمضان les gens travaillent ou surtout les femmes. Donc حاجة rapide وخلاص. Voilà, donc كيما نوريكم les ingrédients. عندنا 125 grammes de margarine, عندنا كاس من الكاوكاو حمصته ورحيته. عندي 2 cuillères de sucre glace, 2 cuillères كبار تاع sucre glace, 2 cuillères كبار تاع مايزينا وحبة بيض un œuf. عندنا رشة ملح ورشة تاع la levure chimique ou la farine bien sûr. Donc نروحو directement la préparation اللي هي bien sûr. انا هنا خدمت بالباتور بصح نتوما تقدروا تخدموا بليد, y a pas de problème, c'est pas obligé. Donc درت la margarine, زدت عليها directement les 2 cuillères تاع sucre glacé. ودوكا انا هنا خلطتهم كيما قلت لكم بالباتور, مي سي با اوبليجي, تقدروا تخلطوا ديريكتومون باليد. Après directement نزيدو l'œuf هذاك يعني حبابات عفوا. voilà, نزيدو encore نحركو. نزيدو الرشه تاعنا تاع الملح et les 2 cuillères, plutôt les 2 grandes cuillères تاع la maïzena. Ce trône c'est un gâteau très rapide à faire. ما حكمليش même pas 1 heure de temps. Bien sûr بلا préparation والطياب. Voilà, نزيدو directement le verre تاع les cacahuètes اللي قلت لكم حمصتهم ورحيتهم. Donc voilà la texture اللي نتحصلوا عليها. Après نبداو directement بلا فارين. انا في لي gâteaux ولا وين نيتيليزي كامل لا فارين. en réalité ما نقدروش نعطو دي mesures exact. ولا قلت لكم هنا شويه برك تاع لا levure chimique كيما شفتوا بهذيك لا petite cuillère, juste le bout تاع la petite cuillère, ونخلطو نزيدو لا فارين حتى نتحصلوا على اون بات تجي شويه كيما لا بات تاع لي تارتليت, لي تارت كيما لا بات سابلي. فوالا ليسونسيال لي بات تاعكم ما تعجنوهمش. دونك جوست نجمعوهم باسكو لو كان نعجنوهم يجي الجاتو يابس. هاي ليك لاباط تاعنا كيما جات. فوالا تجي طوندغ
يعني طريه مي ما تلصقش. ودوكا نحطوها شويه دو كوتي. فوالا انا خيرت هاد لي مول، وانتوما بيان سور لي مول اللي عندكم تاع الديريات ولا n'importe quel moule تقدروا ديروا بهم. Donc voilà, on va façonner toujours de la même façon. On façonne bien sûr الحبات تاعنا داخل لي مول. يعني سي ان غاتو بزاف كلاس، بزاف بنين. انا je vous conseille de le faire, d'autant plus que ما عندوش بزاف تاع les ingrédients et surtout il ne prend pas beaucoup de temps. Voilà, donc نزيدو نديرو حبة ensemble. Voilà, donc هاي الحبة تاعنا لا دوزيام. et voilà هامليك لي فون دو تارت تاعنا راهم واجدين. فوالا انا هنا كانت بقات لي شويه تاع لا بات درتها دون دوطر مول باسكو ما كانش عندي اون توتاليتي تاع لي مول هذوك نوار، دونك درتهم باش نوري لكم بلي تقدروا ديروا في نيمبورط كيل مول. فوالا دونك هادو نحطوهم دو كوتي. ودوكا on va préparer la crème اللي نعمروا بها هاد الجاتو. عندنا هنايا واحد 200 غرام تاع لا مارغارين، دونك 200 غرام تاع دو مارغارين اللي قطعتهم. عندنا هنايا دو سكر، لو سكر عندنا هكذاك واحد 100 غرام دو سكر غلاسي، سكر غلاس. فوالا دوك نخلطوهم هكذا ونخلوهم دو كوتي. فوالا دوك نحكموا البيضه ان اوف بلوتو باردون و ان فيغ تاع لي كاكاوات مولو اللي كنت حمستهم ورحيتهم. دونك نسبقوا بهذيك البيضه. هنا دو بريفيرونس تخيروا بيضه كبيره. فوالا نديرو لو ميلونج هذاك فوق البيضه هذيك، لو ميلونج تاع لا مارغارين و السكر غلاس نديروه ديريكتومون من الفوق، نحركو هكذا شويه. من بعد ديريكتومون on prend le batteur. هنا le batteur il est indispensable parce que c'est une crème donc يلزم. Donc voilà, on va battre comme ça pendant un moment حتى le mélange تاعنا il va blanchir يعني يولي بيض. كيما قلت لكم لوف سي تري امبورطون يكون كبير، وسينو الا كان صغير ديروا زوج. هاوليك لو ميلونج تاعنا كيما راكم تشوفوا الى بلانشي ولا بيض. ودوكا نزيدو ديريكتومون عليه هادوك لي كاكاوات. ا لوريجين هادي سي اون ريسيت دار باللوز، مي بيان سور كاوكاو سي خرج بنتو يعني هايله. Je vous jure que c'était un très bon gâteau. Donc voilà, نزيدو on va battre comme ça حتى هذاك الكاوكاو il va s'incorporer مع هذيك لا كريم. هاي ليك لا كريم تاعنا. دونك فوالا راهي دوكا براتيكمون واجده.
هاد الجاتو واش اللي مليح دونك quand on le prépare يخرج من الفوق ça y est il est prêt ما عندوش حاجه نديروها له après donc voilà نحكموا directement les fonds de tarte هذوك ونعمروهم bien sûr اللي عنده poche à douille il peut utiliser une poche à douille sinon هكذا بالمغرفه c'est bien donc كيما راني نوري لكم هنايا la tarte les fonds de tarte ما يلزمش نعمروهم حتى للفوق parce que la crème هذيك راح تتنفخ في الفوغ دونك جوست ا 3 كار نخلوها كيفاش تتنفخ دونك هنا زدت عليهم شويه كاوكاو افيلي فوالا دونك نزيدو حبه انصومبل فوالا قلت لكم 3 كار تاع لو فون دو تارت ما يلزمش نطلعوها حتى للفوق لا كريم هذيك فوالا دونك نزيدو هذاك الكاوكاو افيلي اون في تو فوالا هم ليك لي فون تاعنا راهم كامل عمرناهم كامل نديروها في الفوغ à 180 دوغري حتى يحمروا لي فون دو تارت هم ليك لي تارت تاعنا لي تارتليت ولا لو غاتو تاعنا خرجناه بالفوغ دوكا حكموا شويه تاع لا جولي que j'ai fait fondre dans une casserole on va juste badigeonner من الفوق باش يجو brillante voilà دونك كيما راكم تشوفوا هذيك لا كريم تنفخت وخرجت سوا برك فوالا مي زامي فوالا نوتر غاتو j'aurais aimé ندوركم مي بون فوالا كنت نوري لكم كيفاش جاو من التحت c'était très bien doré j'espère يعجبكم لو فيزوال وتخدموه ويعجبكم سورتو ودوكا سي ترو طو باش نقول لكم صحه عيدكم مي نقول لكم صحه فطوركم اي بون سواري اي ا تري بيانتو